السیدہ رابعہ بصریہ رحمۃ اللہ تعالیٰ علیہا وݙی کامل ولیہ گزری ہے۔ آپ کنے مہمان آ ڳئے تے نوکراݨی کنوں پچھونے جو حال سݨاؤ، کھاوݨ کیتے کجھ ہے؟ اوں آکھیا، اماں ہک روٹی رکھی ہے تہاݙی خاطر، ٻیا تاں کجھ کائنی۔ آپ فرمائے نے، ہݨ مہمان ہن 10 تے روٹی ہے ہک، کیویں آکھاں جو گراں گراں چا کرو؟ اچھا، تھوڑی دیر کرو، میں ݙسینداں۔ فرمائے نے، تھوڑی دیر تھئی ہے، کہیں صدا ماری ہے دروازے تے جو رب دے ناں تے تاں کھاݨا ݙیو۔ فرمائے نے، بھڄ آ ڑی بھڄ آ نوکراݨی، ایہا روٹی ہی پچا۔ سبحان اللہ۔ نوکراݨی آکھے، میں ہݨ سوچیندی ٻیٹھی ہاں، چلو مہمان کھاون ہا نہ کھاون ہا، بی بی خود تاں کھا گھنے ہا، ہک روٹی نال چلو کجھ گزارا تھی ونڄے ہا۔ اے ہک روٹی ہا، وہی رب دے ناں تے ݙے ݙتی ہے۔ سبحان اللہ۔ فرمائے نے، تھوڑی دیر تھئی ہے، کہیں کونڈی کھڑکائی ہے، کون ہے آوݨ آلا؟ اماں فلانا زمیندار خیرات کیتی اس، آکھس پہلے اݙے ہی پڄاوو۔ فرمائے نے، ݙیکھو ہاں، چوکھیاں روٹیاں ہن اماں، ݙونکا بھاڄی دا وی ہے تے روٹیاں پنج ہن۔ فرمائے نے، ابا، اے اساݙے کیتے کائنی۔ ایمان ݙیکھو بی بی the, جو اللہ سئیں تاں فرمائے ہک دے بدلے 10 ݙیساں تے پنج کیویں ݙتے نے؟ ابا، اے اساݙا کائنی، کہیں ٻئے دے ناں کیا ہوسے، کڑے ہی چا۔ فرمائے نے، تھوڑی دیر تھئی ہے، ول کونڈی کھڑکی ہے، اماں، اے فلانے بندے تہاݙے کیتے کھاݨا پٹھے، روٹیاں ڳݨو سئیں، ست ہن اماں، ست روٹیاں ہن۔ فرمائے نے، اساݙے کیتے کائنی، چا۔ فرمائے نے، تھوڑی دیر تھئی ہے، ول کونڈی کھڑکی ہے، کھاݨا پیش تھئے، ڳݨے نے تے پوریاں 10 ہن۔ فرمائے نے، اساݙے کیتے ہے، کھواؤ مہمان۔ مہمان آکھیا، ڑی اماں، اڳے وی تاں تیݙے کیتے ہئی، او واپس کیوں پٹھی؟ فرمائے نے، اوندا وعدہ ہے، ہک دے بدلے 10 ݙیساں۔ میں آکھیا، واہ اللہ سئیں، آکھیا 10 ہئی، ݙیندا پنج۔ آکھیا 10 ہئی، ݙیندا ست ہئی۔ نہ، نہ، گھنساں تاں پورا 10۔